Waalaikumsalam warahmatullahi خير والحمد لله. والحمد لله. الحمد لله ما شاء الله. نشكر المبكرين على حضورهم. جيد. وهناك 45 لا 54 جيد 24 يعني من الطلاب يعني جاءوا مبكرين في الفصل وفقكم الله جميعا. فهناك حديث يقول عظيم هناك بركة يعني لمن يأتي مبكرا هكذا كما قال الرسول عليه الصلاة والسلام. فندعو الله سبحانه وتعالى يا إخوة ندعو الله سبحانه وتعالى أن يبارك لكم في دراساتكم وفي أعمالكم وفي حياتكم حاليا ومستقبلا بإذن الله تعالى. آمين يا رب العالمين. آمين. كيف رمضان يا شباب؟ كيف تلاوة؟ هل منكم من يختم القرآن ختمة واحدة؟ أريد أن أعرف. هذا ليس من أجل الرياء لكن من أجل تشجيع يعني على الإكثار من تلاوة القرآن. جيد. الموجودون هنا أسألهم جيد هل منكم من يختم القرآن في هذا التاريخ يعني من رمضان؟ موجود؟ Alhamdulillah Ustaz. أمر رزان واحد فقط والآخرون تنكو بعد قليل. جميل. والآخرون أين وصلوا من تلاوة القرآن؟ جزء 20. جميل يعني أزهر أحسنت. جيد. يلا اختم ولو مرة. جيد ولو مرة اختم القرآن. فأنا أول مرة يعني أختم القرآن وأنا مسؤول معهد هنا. تشجعت على تلاوة القرآن بعدما رأيت صديقي هو مدير في rumah Quran Sanabil ini ما شاء الله. لأنه حافظ القرآن من زمان يعني. فكان يقرأ القرآن سريعا جدا وكان يختم أظن أكثر من مرة 3 مرات أو كذا. فأنا أتعجب من كيف يستطيع مثل هذا. فسبحان الله هناك بركة يا شباب. وأذكركم بحديث يعني في كل ختمة يعني دعوة مستجابة. في كل ختمة حينما تختم القرآن تجد دعوة مستجابة. فأنت تدعو الله سبحانه وتعالى يعني بما شئت من حاجاتك. التيسير في الدراسة يعني دفع الرسوم الدراسية مثلا ودراجة مثلا أنت تحب Kawasaki Ninja مثلا اللهم ارزقني Kawasaki Ninja يا رب. أريد أن أنتقل من هوندا جرين إلى Kawasaki Ninja مثلا يعني saya lah شباب مثال يعني. فأنت تدعو الله سبحانه وتعالى لكل ختمة يا شباب. أذكركم مرة أخرى دعوة مستجابة. هل يمكن أن تدعو أن تتزوج بامرأة صالحة؟ يمكن أم لا؟ Mungkin Ustaz. يمكن جدا. دعاء من الآن لا بأس. الله تعالى يحققه بعد تخرجك. يمكن جدا. يقول هذا مطلوب. بعض الناس يعني يعجبه منتن ثم يعود إلى منتن. معنا منتن هنا يعني امرأة غبية متبرجة تحب دangdut تحب تيك توك. هل تناسب طالب العلم أم لا مثل هذه المرأة يا إخوان؟ مناسبة مع طالب العلم أم لا؟ لا غير مناسب. غير مناسب. أنت تحفظ القرآن وهي تحفظ يعني أغنية جديدة. أنت صاحب اللحية وهي متبرجة تخرج أشياء. فهنا من الحسن أنك تدعو الله سبحانه وتعالى بكل حوائجك. ففي كل ختمة هنا يا شباب دعوة مستجابة. الله تعالى ييسر لكم الأمور جميعا. آمين يا رب العالمين. هذه الحصة يا إخوة هو حصة من أجل لقاء المفتوح. أريد أن أقرأ تعليقاتكم ونتحاور مرة أخرى. أما درس نبدأه يعني غدا بإذن الله تعالى نواصل درسنا في المضطرب. سبب من أسباب الطعن في الراوي يعني المخالفة ومنها يعني المضطرب. متى سنأخذه يا شباب؟ غدا إن شاء الله بإذن الله تعالى. فهنا سأريكم يعني نتيجة لهذه الاستمارة. وأنا أشكركم جميعا يعني على مشاركتكم. يعني هناك
من لا يشارك بعد يعني أعرف يمكن نسبة قليلة، أما أغلبكم ما شاء الله يعني شاركوا في هذا، وأنا أشكرهم جميعا يعني على مشاركتهم، فبهذا أستطيع أن أعرف إلى أين وصلت معكم من التدريس، وكيف بما تشعرون تجاه تدريسي وأسلوبي وهكذا. والله هذا مفيد جدا يا إخوة، حتى أرتقي، حتى أتعلم من هذا ثم أصبح يعني أتغير نحو الخير، نحو الأفضل لاحقا بإذن الله تعالى. جميل جدا. الآن أريكم الاستمارة، نتيجة الاستمارة. الشاشة موجودة يا إخوة؟ موجودة. نعم. موجودة. جيد. هذه هي نتيجة لهذه الاستمارة. انظر قد شارك معنا العدد 197. جيد. ini هناك نسبة من يشارك بعد لعله لم يفتح أو لم يقرأ ما يفتح من هذا. Soal awal Ikhwah, apakah dosen menguasai materi yang diajarkan saat kuliah berlangsung? Alhamdulillah, aglabukum yarona annahu sangat menguasainya. Kullun bifadlillah azza wa jal, laisa ana atikum min tilqa'i nafsi, fa hadha kullun yarji' ila fadlillah subhanahu wa ta'ala. Jadi, wa nisbah qalila yash'ur annahu kurang menguasai. Yaqul kam ada dulu kurang menguasai 2 orang. 2 orang merasakan bahwa dosen kurang menguasai materi. Nggak bahasa. Gitu. Ma fi mushkil. Lahu wijhatun nadhar lahu khas bihi ma fi mushkil. Apakah contoh-contoh yang diberikan dosen sesuai dengan materi kuliah? Alhamdulillah, aglabukum aidan yujibuna sangat sesuai. Ini kasih. Wabah dekor cukup sesuai. Jadi nisbah qalila. Apakah dosen dapat menjelaskan materi kuliah secara baik? Alhamdulillah. Taquluna jayyid misli hada. Alhamdulillah. ثم أنا أشير أن هذا هو يعني أضاف عندي. Jadi hal tasyurun nabi ada ikhwah. Apakah dosen memberikan kesempatan bertanya untuk mahasiswa? Ada. Aglabukum yaqul selalu, lakin nisbah yaqul jarang ini. Isnashar. Jadi hal minan nadir an utiyakum fursah li su'ali ikhwah, nadir am ahyanan atau ghaliban? Araikum. Nadir. نادر. إن شاء الله سأتغير بإذن الله تعالى. جيد. منذ الحصة القادمة. جيد. هناك عدد 12 منكم يقولون jarang, وهناك طالب واحد يقول tidak pernah ini. Tidak pernah memberikan kesempatan ini. Masya Allah. Jadi, apakah dosen memberikan motivasi dan keterkaitan materi dengan realita? Ya, ini adalah hukum alhamdulillah. Jadi selalu cukup baik. Wa fi man yaqul sabah minhum yaquluna jarang. Sabah faqat. Min baini jami' tullab wa talibat. Ada jami'. Apakah materi ujian sesuai dengan materi perkuliahan? Undur. Munasib atau ghair munasib? Undur. Jadi, aksar min nifs yaquluna sangat sesuai. Wal baki sesuai. Lakin ba'd yaqul isnan yaqul kurang sesuai. Masyaallah. Kurang sesuai, kurang fokus na ikhwan. Jadi, ana bayantu lakum fi darsi wa bayantu lakum kisi-kisi al-mafatih. Sahih yang laysa bi sahih ikhwan? Sahih. Sahih. Idan alaihi an yuraji. Di dalamnya arif ain al-mafatih yas'al tengku, yas'al man huna Farhan Andira, masalan yas'al Arfan Zudi, wa hakada. Jadi, la yaktafi bima indahu, lakin yas'al fi grup, yani يسأل فلان ما هي المفاتيح لتدريبات لغوية، ما هي مفاتيح لمصطلح الحديث. إن شاء الله يعني هناك الإخوة من سيجيبون لك يعني في مجموعة يعني دفعة. صحيح لا يا إخوة؟ صحيح. صحيح. إسنان فقط ini لا بأس. له ما له ini. Apakah dosen memulai dan mengakhiri perkuliahan tepat waktu? Ada. Jadi selalu, aglabukum itu selalu, yakul sering, yakul kadang-kadang, ini ahyanan, sabat asyar, ini kesir. Wahana kaman yakul tidak pernah isnan, yakul anda tidak pernah memulai dan mengakhiri tepat waktu, subhanallah. Jadi, ya syabab, ana uridu an atiya mubakiran, alan sabiyahu nis tamaman, lakin hina ma'ahdur mubakiran, كم العدد في بداية يا إخوة الذين يحضرون معي مبكرا؟ هل يبلغ 50؟ أسألكم.
لا لا انظروا لا أنا أريد أن آتي مبكرا لا في الحصة الأولى لكن مع الأسف أنتم هكذا جيد يصل العدد يعني 17 أو 20 إذا لو كنت تريد يعني أنني آتي مبكر في تمام الوقت يلا يعني نتفق نحن سويا نأتي مبكرين جيد أم لا يا إخوة؟ جيد أي هذا هو جيد حياكم الله دي وأنا سأبين لكم لماذا أحيانا أتأخر عند الدخول في meeting إن شاء الله. Berikut apakah cara dosen mengajar dapat meningkatkan minat belajar mahasiswa? Alhamdulillah, yaqulun aglabu aglabukum ini huna sangat meningkatkan, cukup meningkatkan. Minhum man yaqul kurang meningkatkan, yani tis'ah minkum. Yaqulun kurang meningkatkan la ba'sa lahu. Jadi wa isnan minkum yaqulani tidak meningkatkan. Jadi la ba'sa, mafi musykil. Ada ini lahu, mafi musykil. Apakah dosen menguasai kelas yang baik? Alhamdulillah. Sangat. Jadi, fi man yaqul kurang menguasai salah satu aspek. Jadi, apakah dosen menggunakan referensi atau maraji perkuliahan yang jelas? Aglabukum yaqul sangat jelas, wafi cukup jelas, wa nisbah qalilan huna wadih, wahid faqat yang yaqul kurang jelas. Jadi, ma'ana fi hissa al-madiyah bayantu lakum ya ikhwah an salas maraji muhimmah yani fi hinama ashrah mustalah hadis. Saya melihat صحيح يا أستاذ. بينت هناك كتاب مزهد النظر لابن حجر وبينت هناك كتاب تيسير مصطلح الحديث وهناك مصطلح الحديث الميسر للدكتور علي الجمعة يمكنه أن يرجع إلى هذا السلايد يعني مرة أخرى إذا كان يشعر بعدم الوضوح. Bahkan dosen memberikan kesempatan mahasiswa untuk berinteraksi dengan baik, ini adalah buku yang sangat baik, cukup baik, wa hunak nisbah qalila arba minkum yaqulun kurang baik. Jadi, maka goliban haula alladziina lam yu'tau fursah ini lil kalam fa yashuruna bidzalik ma bimithli. Apakah dosen menegur kesalahan, cara dosen menegur kesalahan dinilai sesuai? Ini aglabukum yaquluna sesuai, wa fi ba'du yang sangat sesuai. Oh, hunaka khamsa ashkhas yaquluna kurang sesuai. Jadi, cara menegur kesalahan. Khamsa yaquluna sesuai. Cuma akhir hona fi ikhtiyari. Apa perhatian dosen dalam mengajar seluruh mahasiswa atau sebagian saja? Satu bayan. Aglabukum yaquluna perhatian wa nisbah ba'da sangat perhatian hona. Wa hunaka isna asyar yaquluna kurang perhatian. Oh, idan asbah broken home ini ma'i ini tadrisi masyaallah. Wa fi nisbah muayyanah man yash'ur kurang perhatian talib wahid. Jadi tidak diperhatikan oleh ustadz ini. Oh, subhanallah. Jadi saya atafaham ma'ahu yani sahawil biidznillah ta'ala fi marah qadimah wahawil an uwazzi' kull hada biidznillah ta'ala. Fa الشاهد بعد هذا يا اخوان والله نشكركم كثيرا يعني حتى اعرف لاني احيانا ما رايكم يا شباب جميلا لا جميل جيد ام لا شباب جيد هكذا فقط يعني ولكن بسبب هذه الاستمارة وهناك فرصة أيضا للكتابة أصبحت أعرف يعني بما تشعرون كيف تجدون فهذا إن شاء الله يعني بهذا سأراجع نفسي سأحاسب نفسي فأتغير بإذن الله تعالى وكذلك حينما أتغير أرجو منكم أيضا أن تتغيروا أيضا من ناحية الحضور من ناحية المشاركة من يشعر أنه قليل المشاركة فليشارك أكثر جيد سواء كانت بكتابة بالتسميع أو بالقراءة جيد أم لا يا شباب؟ جيد يا أستاذ. إن شاء الله طيب هل هناك أستاذ آخر من يفتح لكم الاستمارة مثل هذه الاستمارة؟ إلى أنت يا أستاذ. لما بعد لما بعد طيب الآن سأقرأ لكم يعني بعض التعليقات يعني من الطلاب هناك يعني تعليقات من الطالبات وفصل ألف باء جيم يعني موجود هنا أنا دونته في هذا الكتابة واضحة أم لا؟ واضح أم لا؟ jadi أنا وضعت في الوord هنا kekurangan mengajar jadi Pak Yakulu terkadang terlalu cepat dalam memberikan syarah. Oh, jadi lah.
jarang memberikan kesempatan untuk bertanya. Jadi ini minal akhwat ini fasal ba. Jadi kita akhwat yang menjawab, yang dipilih ya. Pembagian jatah menjawab kurang merata, ahyanan la yaqra as'ilah minna. Jadi cuma minhum man yakun terlalu fokus dalam mengajar materi pelajaran, pelarian yang tertinggal daripada tingkat pemahaman siswanya. Ana uji aqul, makanya agar lebih paham, baca sebelum masuk kelas, fokus saat di kelas, baca setelah pelajaran, segera tulis rangkuman pelajaran. Jadi موجود لكم لماذا مثل هذا. Jadi kita lihat menfasal baik. Fahunaka minhunna man taqul, cepat dalam menerangkan materi dan terkadang berbelit-belit. Fakul itu berbelit-belit itu kayak ular ya. Jadi hal syarhi bayani berbelit-belit melamar ikum ya. Mal murad di berbelit-belit ana lam afham jidan. Lakin insyaallah nahawil yani artafi باذن taala, ma fi mushkilah. Jadi wahuna kadang man yakul ala min fasal jim. Jadi min fasal jim yakul jarang memperhatikan mahasiswa yang jarang mengikuti pelajaran. Pak, kultu izinkan aku untuk lebih memperhatikanmu. Ya, ada. Jadi Pak, taban ini min dzikil waqt ahyanan al-ustad qad la ya'rif kam la yahdur wa man la yahdur. Jadi لكن بهذا أنا سأعرف سأحاول يعني سأعرف من هؤلاء الغائبين. فأنا سمعت أن أبا أيمن يعني حفظه الله له أسلوب جميل جيد وهو يهتم بطلاب المعهد جيد. فالأستاذ أسف الآن بديل لأستاذ بانdu. تعرفون أم لا؟ Nah. Sekretär Muhammad karena Ustaz Pandu saya lah karena sekretär Limahat. قد خرج الآن جاء بديله الأستاذ أسف فقام بجمع أسماء الطلاب الذين يغيبون كثيرا المكثرون من الغياب. فأبو أيمن طلب منه يعني أرقامهم ثم يتصل بكل واحد منهم فلان لماذا فلان ثم يستحي طالب فمرة قادمة يحضر. ما شاء الله هذا الأسلوب جميل رائع. جميل. إذا إن شاء الله أنا سأتعاون مع قسم تحضير. من قسم تحضير هنا في هذا الفصل أو في هذه المادة؟ من قسم تحضير؟ صديق سعيد. لا أين صديق؟ أو من هنا؟ Ridho Kurniawan. Ridho Kurniawan. لكن أريد في مادة فقط يا صديق. أما في الغائبون في مواد أخرى أنا لا أعرف يعني. الغائبون المكثرون من الغياب في مادة أرسل لي أسماءهم وأرقامهم لعلي يعني قدر معه يعني في تلك جيوبارد. زين لعلي يعني أتواصل به إن شاء الله. نستخدم هذا الأسلوب إن شاء الله. Jadi, supaya kurang perhatian terhadap mahasiswa yang hadir dan tidak. Ikut tasjim misalnya. Tasjim yakul kurang tegas, balum yakul kurang tegas. Waktu itu, kefa yakun tegasin. Tegas bagaimana misalnya. Jadi, semua yakul cara mengajar yang terlalu monoton membuat fokus cepat hilang. Ya salam. Taufiqun Allah ihwa. Jadi, lakin lahattu hunak talib wahid faqat man yakul misal hada. Cara mengajar yang terlalu monoton membuat fokus hilang. Talib wahid faqat. Jadi, wabinama aglabukum yaqulun yani tidak monoton. Ini la'allahu lam yahtam jaydan bidarsi summa yani hakada ma fi mushkil. Jadi semua dan dimni ta'rifat jamil jiddan yani min fasjim yaqul kesimpulan pada akhir pelajaran. Nah saya kali yani saati yani bitalkhis amma akhadna akhirnya ana aqul yani talkhis madda. Jadi inda akhir das jadi فمن الآن فصاعدا لعلي أحاول إذا توفر لنا الوقت سآتي بمثل هذه التلخيص يعني عند الأخير إن شاء الله. وفي من الأخوات يعني على أساس الجيم الآن من فصل ألف منكم. Ba'dukum yaqul terkadang telat masuk midnya. Saubayin atau bayin mah.
So anak Talib yaglu yaqul, menurut Anda selama ini diajar bagaimana temukan Allah menutup semua kekurangannya. Ya salam. Allah mastur ibana jami'an amin ya rabbal alamin. Masyaallah. Ada fasal alif. Ada minkum min. Suma yaqul badukum tidak tatap muka langsung. Hehehe. Fakultu bareng dong sama antum semua juga. Jadi as'alukum ya ikhwah, hal الأساتذة الآخرون يفتحون كاميرا في التدريس معكم كثير أو قليل؟ أحيانا. قليل نادر جدا. نادر صح؟ جيد. كنت إذن أفتح كاميرا وأنتم تفتحون فرأيت أن الرصيد ينتهي سريعا مشكلة. إذن أحاول يعني إذا بعد أحيانا في شهر مرة مرتين أو في أسبوع مرة من أجل التحريك فعلا يعني هذا أولا يضر بالرصيد ثم أيضا أحيانا بطيء في تحريك الشاشة يعني. لكن لنفعله مرة في أسبوع مرة في شهر مرتين. ما رأيكم يا إخوة؟ جيد أم لا؟ نفتح كاميرا سويا يعني مثل ما فعلنا مرة ماضية في أسبوع مرة أو في شهر مرة مرتين. ما رأيكم؟ جيد أم لا؟ يمكن كده. ينهي رصيد أم لا يا إخوة؟ أسألكم بالنسبة لكم ينهي رصيد أم لا؟ ينهي كوتا أم لا؟ نعم نعم يا أستاذ جدا. ينهي. إذا لا نفعل يعني إذا كان يضر برصيد ثم أصبحتم لا تشترون الرصيد يعني نبتعد أولا من هذا فهذا دek. Semua baru mekul tidak mengabsen mahasiswa secara keseluruhan. Fakultas siapkan. Masyaallah. Uriduan asal man kam min al-asatidha alladziina yakumuna bi tahdir katsir aw qalil ghaliban am ahyanan قليل جدا. qalil sah wa huwa ghaliban aw ahyanan yakum bi tahdir أحيانا طيب لعلي يجرب هذا أيضا يعني أحيانا ليس غالبا يعني إذا غالبا كم عددكم هنا إذا حضر الجميع يعني 100 أنا أحد فلان موجود أم لا فلان كريك ينهي الوقت ربما للتحضير فقط ربع ساعة. طيب أحاول إن شاء الله مرة مرتين. هناك طالب يقول من فصل ألف Ustaz cukup jarang memberi kesempatan dalam buat murid untuk mungkin dikarenakan dalam buat murid dia ini usaha untuk bertanya dulu, jadi untuk mungkin dikarenakan penjelasannya sudah dipahami atau waktu yang tidak cukup aku tuh sangat mengerti aku. Ya ada. Akhirnya anak lalu tipu soal ya anak asal dars nukum binisbah li yani. أو لأن الوقت ضيق فهو يعني طالب يفهم لماذا الأستاذ لا يعطي فرصة كثيرا. جيد ما شاء الله يتفاهم معي. جيد. وهنا تعليق آخر من الطلاب. Yaqul tulisan di slide sedikit hingga membuat jumlah slide menjadi banyak dan anak sendiri terkadang jadi bingung menata maklumatnya di kepala disebabkan slide-nya yang banyak. Barakallahu fiik ya Ustaz Al-Fadil. Fakultu ya ikhwah, PowerPoint itu hanya poin-poin saja. Kalau banyak tulisannya namanya power paragraph. Saya bisa ikhwah. Sahih. PowerPoint itu harus berupa poin-poin, makanya disebutnya PowerPoint. Jadi, kalau tulisannya banyak power paragraph. Jadi, idan as-sahih yani al-matlub hinama tasna yani presentasi di PowerPoint ini yakfika an-nuqat la tanqul yani as-safha yani al-kitaba kamilah min awal ila akhir wa illa yani yusibu insan yani bisulah wa kada. Ada, lakin barakallahu fiik ini ala musyarakatiga fiha. Wayakul itu kurang greget saat menyampaikan materi yang sulit. Jadi yang greget tuh kayak gimana ya? Dan intonasi saat mengajar mungkin bisa diolah lebih baik lagi ya. Salam. Dan mudah-mudahan Musyarik Indonesian Idol ini hatta uhsin intonasi ya. Kapan datar, kapan naik turun, masya Allah. Kalau ikhlas. Bukan, wahadukum aidan yakul kalau menurut saya terlalu banyak materi di luar muqarrar, jadi agak sulit membedakan yang mana yang ada di muqarrar. Jadi, toban kama qultu lakum ikhwa,
أنتم تهتمون أولا بمقرر، أحيانا الأستاذ قد يتوسع يعني من أجل إفادتكم، لا بأس استمعوا إليه. وأصلا في الأخير قبل الاختبارات يعني أعطيكم مفاتيح، فأنتم تكتفون بشرح الأستاذ وتكتفون بما يعني المفاتيح من أجل الاختبارات، لكن يعني حينما يتوسع الأستاذ من أجل الإفادة استمعوا إليه لعل هناك نصائح، لعل هناك وقفات، لعل هناك توجيهات والإرشادات. صحيح لا يا شباب؟ صحيح. صحيح. كما قلت حينما أردت أن أتوسع يا شباب، المقرر إلى هنا، الآن سآتي بشيء خارج مقرر من أجل إفادتكم. أنا أحيانا أقول هذه العبارة، هل سمعتم هذه العبارة مني؟ سمعتم هذه العبارة مني يا إخوة؟ إذن هذا هو. ومرة قادمة سأؤكد أن هذا يعني حد للمقرر، وما بعد هذا هو من أجل فائدة نأتي من كتاب آخر. طيب. Cuma yakul barukum memberikan PDF di akhir semester. Aku tuh kalau tadribat iya kan masih baru. Sedangkan mustolah kan sudah dikasih di awal. Soalnya amlah ya ikhwah. Al-mustolah nanti صحيح. ada. عند تدريبات لغوية لأنه جديد أول مرة أدرس هذه المادة. ومن قبل أنا لم أدرس هذه المادة، كانت هذه المادة يا شباب مجرد يعني درس مسائي. وأنتم تعرفون لما كنتم طلابا هنا الطلاب الذين يحضرون درس المسائي، هل هناك غياب أم لا في درس المسائي يا إخوة؟ لما كنتم هنا كثير يتساهلون في درس المسائي، أنا أعرف ليس كالدرس يعني في الصباح يعني. فبالتالي يعني نحاول بإذن الله تعالى أن ندرسكم هذه المادة. Warum yakul terlalu cepat dan memakai bahasa yang tinggi. Hal lugati ya syabab aliyah jiddan fa antum la tafhamunaha. Ma ra'yukum? لا يا ساتر. متوسط صحيح. لا يا ساتر. لو لعله يقصد به يعني الشواهد الشعرية في تدريبات لغوية. Dan أحيانا أتي بشواهد شعرية يعني شعر من الشعراء، لكن بعد ذلك أنا أبين لكم المعنى. هناك هذا معنى فعل كذا يعني أنا معنى فعل كذا. وفي النهاية يكفيكم الشواهد من هذا بالحركات أن تعرف ما هو المرادف، ما هي المرادف من هذا الشعر يكفي. فأحيانا نرتقي نتعلم حتى ترتقي يعني لغتنا. أحيانا نأتي بأشعار عربية يقول الشاعر كذا وكذا من أجل أن أتعلم من اللغة جيدا. وكذلك الآن saran dan komentar من الأخوات. خلاص. يقول ada akhwat min al-akhwat as-silba itu sebaiknya dosen mengulang beberapa kali penjelasan pelajaran yang lumayan menguras otak, karena terkadang ada beberapa mahasiswa yang belum paham walaupun yang lainnya menjawab bahwa mereka telah paham. Jadi insyaallah ya. Lau kuntu ash'ur kuntu ajidukum yani la tafhamuna jaydan sa'ubayyin sa'ukarir bi'idznillah ta'ala. Lakin sa'iduni bil qira'ati qabla darsi aidan hatta يكون لديكم نسبة من الفهم وإن كانت قليلة. حتى تجتهد في التكرار وأنتم تجتهد في الفهم. طيب. وكذلك تعليق آخر من الطالبات. في من الطالبات أصلا. Dalam kelas kami paham bayan dengan jelas, tapi setelah dimurojaah kembali kami kadang menemukan hal yang belum dipahami dengan jelas. Apakah mungkin kami bertanya di luar kelas? Mungkin banget. Ada. Jadi mungkin jiddan. فأين تنكو رضا و أرسل رقمي عند مجموعة طلاب من يريد أن يسألني يعني خارج الدرس، يلا تواصل معي في WA، لكن فليعرف نفسه. هناك آداب بإخوة حينما تراسل أساتذة والمدرسين، ليس كتواصل بين بعضكم ببعض.
لكن هناك أدب، هناك تحية، هناك مجاملة، ثم تعرف نفسك من أنت. السلام عليكم ورحمة الله، كيف حالكم يا أستاذ؟ عفوا يا أستاذ، أنا أحمد رزا من فصل باء مثلا. تبين في بعض الطلاب يقول من هذا؟ أنا طالبكم أستاذ. من هذا؟ أنا طالبكم أستاذ. نعم، طالب من الطلاب يعني شين صاد من الناس ini كثير، saya lah ya إخوة. Jadi, إذن أنت تتبين أنا اسمي فلان يا أستاذ، أنا سأسألكم في ما هو الراجح في مسألة الزيادة الثقات. لا بأس، ما في مشكلة. جيد. إذا كانت لدي وقت وكنت في فراغ سأجيب مباشرة بإذن الله تعالى. جيد يا تنكو وريدو. أين ريدو؟ ريدو أنا كنت أحتفظ برقمي. أين ريدو؟ أي ريدو يعني كنت أحتفظ برقمي؟ ريدو كورنياwan أو ريدو ساندي؟ Ridho Kurniawan, Ustaz. أو ريدو كورنياwan. جيد. Nah, mungkin يعني لو كان واحد منكم يشعر بصعوبة في تدريبات لغوية أو مصطلح الحديث، هناك درس لا يفهم، لا تراسلوا الأخوات، لكن تراسلونني، ورقمي موجود عند هؤلاء، عند تنكو، عند ريدو، وعند بعضكم. هناك من يراسلني. أدري من يراسلني. هناك صلاح الدين كان يراسلني، أذكياء لأنه من حلقتي، وفي طالب آخر أظن. إذن هذا هو. جيد ولا يا شباب؟ جيد يا شباب؟ Jahit. نعم. جيد. فيتبقى لنا وقت نجيب إن شاء الله. فيقول أيضا هنا ada للأخوات ya, خلاص. Ingatkan kita terus akan pentingnya murajaah. Jahit, insyaallah. Nah, penyusunan materi dalam file yang dibagikan terkadang sedikit tidak sesuai dengan penyusunan materi yang disampaikan, sehingga agak sedikit kebingungan saat murajaah. Saya ya ikhwah, PDF الذي وزعته لكم يعني نقول ini old version، يعني PDF الذي صنعته في السنة الماضية لطلاب الآن مستوى الرابع. جيد. وبينما PDF الذي أو PowerPoint الذي أعرضه لكم الآن يعني نقول edisi revisi، يعني برؤية جديدة، لذلك أجد هناك فرق نوعا ما، لكن التعريف وهو يبقى. جيد. الأمثلة إذا تبقى هي. جيد. فإذا اكتفيتم كما قلت في مصطلح الحديث بتعريفات وتقسيمات والأمثلة أنجح بإذن الله تعالى. جيد. أو أنكم تريدون أيضا هذه النسخة الجديدة مما صنعت خاص لهذه الدفعة، ما رأيكم؟ هل تريدون هذه النسخة الجديدة أيضا يا إخوة؟ طيب بإذن الله بإذن الله. طبعا لأنه رؤية جديدة، أنا أعدل حديثا، ربما النسخة الجديدة هذه سأوزعها في الأخير. جيد. أنا سأوزع لكن يكون في التوزيع في الأخير، ففي الاختبار النهائي يمكنك أن تطلع على هذه النسخة الجديدة من PowerPoint بإذن الله تعالى. جيد. في الأخير يعني أحيانا في كل أنا أحضر يوم أو ليلة قبل حصة، فهناك أشياء جديدة قد لم أضيفها إذا كنت أعطيك يعني فقط في كل شهر مرة. جيد. في الأخير إن سأعطيكم في الأخير بإذن الله تعالى. جيد. فهناك teknik iPhone minkum huna, kirim semua kitab kepada siswa. Jid. Ya syabab, hal indakum Google Classroom? نعم في هذا المستوى. نعم. يعني لهذا المستوى، ليس المستوى الماضي. موجود أو غير موجود؟ عندنا في كل مادة يا أستاذ. لهذا المستوى أو المستوى الماضي. جيد. أسألكم، هل هناك أستاذ ينشر ملف معين في جوجل كلاس روم في هذا المستوى معكم؟ موجود يا أستاذ. موجود. Saudara Ranto. جيد. كنت سأدخل عند جوجل كلاس روم يعني في بداية المستوى، فلم أجد رابط، وإنما الرابط عندي موجود لمادة المستوى الماضي. جيد. لعلي سأتأكد يعني وسأنشر لكم المقاطع والكتب في PDF لمن كان مثل هذا. جيد. Kalau سمحت يا تنكو يمكن أن ترسل لي الرابط
di Google Classroom ya Tengku, auman hadukum, jadi yursil li robit yani fi WA lan, jadi Google Classroom fasal alif, jadi insyaallah ya, sawazzi المقاطع المفيدة وكذلك الكتب المفيدة إن شاء الله. Fauna banyak majatan yang Ustaz menurut Ana terlalu banyak fokus musyarakah, kadang Ana dan mungkin beberapa teman-teman jadi lebih fokus ke musyarakah daripada ke materinya ya Ustaz. Ya sebab tadakaru qaidah nirusmatli. Jadi ingat kaidah nasi goreng. Jadi kalau aradta anta tatbukh nasi goreng ya ikhwan. Jadi labudda min ursam la. Kena tatbukh nasi goreng. Labudda bil ursam la ya ikhwan. Ya ikhwan. Labudda نعم lazim. Naam. Atau wain jita bilahm jita bi jubnin ya, jita bi keju, jadi jita bi kepiting, jita bi asya ukhra, jadi mozzarella atau daging cincang. Wa fi nihaya lam ta'ti bil urs tab'an la yusamma hada ta'am bi nasi goreng. Jita bi bumbu masyaallah ini 1 kilogram bawang merah, 1 kilogram bawang putih wa kada ila akhirih. لكن لا تأتي بالأرز فلا يسمى هذا الطعام برز نقلي. ما الشاهد من هذا يا إخوة؟ فأنت تهتم بما اهتمامك في الدرس كما قلت في مصطلح الحديث في تعريفات في التقسيمات والأمثلة وما بعد هذا يعني إلستراسي هنا من أجل بumbu فقط يا شباب. أحيانا أنا أتيكم بالمزاح، أحيانا أتيكم بالتمثيل إلستراسي هنا من أجل نقول مسليات حتى لا تسعم حتى لا تنعسوا حتى يكون هناك حيوية. فأنت لا تهتم بأشياء يعني بومبو لكن عليك أن تركز تهتم بتعريفات وتقسيمات والأمثلة وهكذا. جيد يا إخوة؟ هذا هو جيد. حياكم الله. Baik, walaupun sekiranya pertanyaan mahasiswa sampai keluar dari materi inti, tapi kami berharap jawaban karena mungkin asatidzah yang lain tidak menyampaikan materi yang terkait. Jadi, muhawil idza kana hunaka al-waqt mutabaqi insyaallah. Jadi, ada min fasal jim gimana? Jadi, ada min fasal alif, mana lo makro ini? Banyak-banyak kasih nasihat, kalau komentar insya Allah nggak ada. Ya Ustaz perbanyak nasihat untuk kita. Hal fi'lan yani tash'uruna bihaja yani ila nasiha, ila katsir minan nasiha ya ikhwah. نعم أستاذ. Baik, jadi insya Allah ini biidznillah ta'ala ini sanuksir min misli hada hatta yakun hunaka afdal. Min yaqul memang hadal fasal share cara mengajar ke ustaz lain ini. Kok tuh man ana ya abdun fakir la syai. Jadi minkum man yaqul tetap selalu begini ya Ustaz, mudah-mudahan semester selanjutnya masih bersama antum. Amin insyaallah. Minkum man yaqul agar sering memberi tugas latihan untuk murojaah. Jadi masyaallah himmah. Yaqul lebih sering lagi ngasih motivasinya tentang keutamaan menuntut ilmu dan mengamalkannya serba-serbi medan dakwah ya salam. Bismillah. Bismillah. Semua gunakan Yaqul ada. Ini nomor anak ya Ustaz 0852 sekian. Saya nggak punya saran kalau komentar baru pertama kali belajar surah ini intinya mantap ya salam. Liman ada rakam ya syabab tarifun amla. Masya Allah mutahamis. Jadi barakallahu. Semua minkum man yaktarih ini agar untuk musyarakah lebih bagus langsung ditunjuk saja. Bismillah. Jadi, ana ya syabab ahyanan urid fil musyarakah an uayyin fulan, lakin ahyanan hina ma'aftar fulan masalan. Makari fulan. Ikul ana ya fulan, ana nadaituhu wa huwa la yajib. Dia di hal bisa mabishabaka dha'ifa atau annahu yashghil Google Meet faqat aw yamshi ada. إذن نحاول يعني من الآن فصاعدا يعني إذا ناداك الأستاذ يلا أجبه فكن أنت يعني تحضر جيدا يعني في الدرس متى تكون هناك مشاركة فعالة بإذن الله.
جيد هذا هو الأخير. جيد الشاهد من هنا يا شباب نحن نشكركم كثيرا جيد من هذا اللقاء المفتوح، ولنا أتعلم من كل تعليقاتكم حتى أغير نفسي وأتغير نحو الأفضل والأخير والأحسن يعني من قبل، وكذلك نحن نتمنى منكم أن تتغيروا إلى ما هو أحسن وأفضل. جيد فمن أجل التعليق يسير يا إخوة، طبعا رضا الناس يعني كل ما شافي جيد رضا الناس غاية لا تدرك. جيد لا يمكنني أن أرضي جميع الناس، جيد لا يمكنني أن أرضي جميع الطلاب. جيد مثلا أنا أمزح الآن، أنا أكثر من المزاح، فمن الطلاب من لا يحب المزاح. جيد صحيح أم ليس بصحيح يا إخوة؟ مثال صحيح. موجود من الطلاب من لا يحب المزاح، يريد سيريوس، يريد بالجد. جيد فإذا كيف ماذا أفعل وأنا أعتني بالأغلبية مثل هذا؟ مثلا أنا إذا هنا رضا الناس غاية لا تدرك، إذا خلاص أحاول على قدر الأكبر ممكن فمثل هذا. وطبعا أتبين مثل ما بينت لكم قبل قليل، أتبين فكنت في مستوى الماضي السنة الماضية مع الطلاب كنت أوزع الورقة وهم يكتبون هنا يعني. جيد نفس الأسئلة فهم يكتبون في الورقة. Jadi, pesan nasihat masukan pelajaran ini sangat dikagumi oleh banyak mahasiswa, bla ila akhiri. Jadi, ada haula min dufa sama nasitu alam fi mustawa sadis. Haula ini. Jadi, فلاحظت مما تعليقاتكم في سرعة أسألكم السرعة يا إخوة عندي هو في البيان أو في الكلام؟ أسألكم في البيان أو في الكلام يا إخوة؟ السرعة عندي يا شباب أسألكم أنتم تقولون أنني أسرع، يعني أنا أسرع في الكلام أو في البيان يا إخوة؟ معتدل يا أستاذ. إذن بعضكم أريد من يشعر بأنني أسرع يعني في كذا، من يشعر أن لدي سرعة في الكلام أو في البيان؟ يلا لمن يشعر أنني أسرع يعني. معتدل، بعضهم يقول معتدل. جيد حسنا لا بأس. جيد لعله في البيان وفي الكلام لكن سأبطئ قليلا. إتاحة الفرصة للسؤال واختيار المشاركة أحيانا أجد صعوبة في مثل هذا. يا شباب أخبركم في كل أسألكم في كل حصة كم دقيقة لكل مدرس يا إخوان؟ حصة واحدة تساوي كم دقيقة؟ 40. رأيكم 50 saya لا جيد. نعم 50 دقيقة. انظر 50 دقيقة كيف توزيع الحصة يا شباب؟ أنا أعلمكم كيف طريقة توزيع الحصة. جيد أحيانا أتأخر جيد في الدخول 5 دقائق. لماذا يا شباب؟ 5 دقائق دخول متأخرا لماذا؟ يعني أشعرت مثلا حصة ثانية تبدأ jam 8.20. Jadi إذا دخلت تماما 8.20 الأستاذ الذي يدرس في حصة أولى لا يزال موجود أم لا؟ أسألكم. نعم. فحينما دخلت تماما 8.20 أجد حرج وهو يتحرج من وجودي، أنا أتحرج كأنني أطرده، seakan-akan أنا jadi ngusir dia cepat-cepat keluar. Itu malah ya شباب. صحيح يا أستاذ. هذا هو. لذلك أنا أشعر لو دخلت تماما 8.20 9:10 تماما كأنني أخرج أنت، أخرج هذه صوتي، أخرج أنت، كأن لسان حاله يعني يكون مثل هذا. لذلك أنا أحيانا أتعمد يعني أدخل 8.22 8.25 مثلا حتى أتأكد أن الأستاذ الذي يدرس في حصة أولى غير موجود، وأدخل مباشرة يعني بالمجاملة مع الطلاب. فهمتم ولا يا إخوة؟ فهمتم ولا؟ هذا هو سبب لماذا أحيانا أتأخر في دخول في ميت. أنا أتحرج يعني كأنني أطرده يعني بالإشارة يعني. وهو أصبح يتحرج. أنت الوقت يا شباب
وهناك شيء يعني يفتح أسئلة كثيرا منكم يعني فهناك أسئلة من الطلاب أسئلة من الطالبات فحتى لا يكون هناك حرج سأتأخر قليلا 5 دقائق مثل هذا هو السبب لماذا أتأخر. إذا أتأخر 5 دقائق ثم مراجعة لمواد سابقة 5 دقائق جيد ثم تمهيد عما سندرس يعني في درس 5 دقائق تقريبا إذا ربع ساعة هنا وبقي لنا 35 دقيقة هنا من أجل شرح الدرس جيد لابد أن أشرح الدرس لمدة نصف ساعة تقريبا وهناك طلب أيضا منكم لأجل أسئلة من أجل النصيحة من أجل تحضير الغائبين فهذا هو سبب يعني على كل مدرس أن يوزع يعني متى الوقت للمراجعة متى الوقت لشرح ومتى للسؤال ومتى لنصيحة وتحضير لذلك أحيانا حصل خلل هنا أو نقص هنا فمعذرة هكذا توصلنا إليه فنحاول أن نغير ونتغير بإذن الله تعالى شباب. فالشاهد مرة أخرى نشكركم على حسن مشاركتكم فنسأل الله عز وجل شباب أن يوفقنا في جميع أمورنا ونسهل طريقنا في العلم وأن يجعلنا دعاة المصلحين والمربانيين وأن يجعلكم جميعا من الدعاة المهتدين آمين يا رب العالمين وأن يجعل رمضاننا يعني أفضل من رمضان الماضي ويسر لنا يا ربنا يعني عبادتنا وطاعتنا في هذا رمضان اللهم إنك عفو تحب العفو فاعف عنا آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Barakallahu fiikum ya Ustaz. Barakallahu fiik ya Ustaz. wabarakatuh.